السلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جوید، تو تسی دیتے پہ ہو ساڈا دیس پنجاب ٹی وی، جدہ کہ میں روز ویرہ لی کوشش کرنا ایک خوبصورت جناب اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہونا، ہر روز دی نسبت اپنے ویرہ تے پراواں تے دوستاں لئی اج پھر ویڈیو لے کے حاضر ہاں۔ امید کرنا کہ ہر روز دی ویڈیو طرح میرے دوستاں تے پراواں تے ویرہ نوں بے حد پسند آئے گی۔ اے جناب، تیسرا صبح مجھ دا سونا ہے انہیں جی، تے اے چاچا جی انہاں تو پوچھاں گے وپار دی، اے انہاں دے گھر دی وپار بھی کردے ہیں دوستو، تے ماشاء اللہ مجھ مشک رنگا وانا ہے تے بڑا سونا تے سترا تھن جناب لے چوٹیاں والا بڑا سونا لایا ہے باجی نے، تے بڑے سونے تے سترا برل اور تھبیاں دے وانے دوستو جنہاں لوگ سادے نے، اور رسول سار نہ لایا وانا اگاڑی دا بھی میرے ویر کیمرہ مین سب دکھا رہے ہیں، مٹ پار تھن چوٹیاں والا سونا تے سترا۔ ایک ڈی دی ماجے دوستو، ایک ڈی دی میں ماجے تے بریک کاغذ رکھ کے جناب نے چمڑی ماجی دی، دیکھ دے پہنے میرے ویر بریک، بالکل بریک چمڑی دی مجھ ہے جناب لی بریکیاں دے وچ پیور نیلی دے برانڈ نے تہاڈا ویر تہاڈے لئی لے کے حاضر ہوندا ہے۔ نیلی دی مجھ دی نشانی ہوندی ہے جناب مٹھ پر تھن، تے جناب چنگا وانا آ دے وجود نال کنا وانا ہوندا جناب، تے سونی تے سدھری ہوندی ہے، اور سنگ ہے جڑا تسی دیکھ دے پئے ہو موٹا تھوڑا جا ہے، بالکل جناب کنڈل ماریا ہے، اے نہیں کہ سنگ جناب لی بہت کھلا رکھا ہوئے تے موٹا ہون دی وجہ تو سنگ تھوڑا لگدا پئے۔ ایک کڈی دی مجھ ہے جناب، میرے دوست جی مجھے سمجھتے ہیں انہوں نے سامنے ہر چیز، اور کھول گول ٹرتی ہے بڑی سونی تو ستری مجھ، باقی دوستوں لینے دے نصیب۔ اور یہ تھی دیکھتے پہ ہو ایک کاکھیں دی جناب والی سفید ہے، اور ایک کاکھیں دی جناب والی کالی ہے، اور ہر چیز میرے ویران دے سامنے، اور چوٹیاں والا بہانا لگا مجھ نو کھور گول سونا تو ستھرا چھڑ کے تو چاروں کھور جڑے ہیں پچھلے جناب دوویں یہ تھوڑے تھوڑے ایویں سفید نے، تو جڑے اگلے نے وہ کالے نے، تو نہیں کوڑی تو پاک مجھ تو تھبیاں دے حوالے دوستو لینے دے نصیب ہوں نے۔ تھوڑا ویر جناب باہر پھیر کے سونا تو ستھرا جانور تھوڑے لیے لے کے حاضر ہوتا ہے، تو یہ تھی دیکھتے رہتے ہو جناب ہر چیز ان شاء اللہ تعالیٰ تھوڑے سامنے، کوئی بھی تھوڑی نظر تو اوجھل نہیں ہے جناب، تھی کرنے نے اپنے تسلیاں تھوڑے تسلیاں نے تھوڑے ویر جوید دیا تسلیاں نے، اور جناب ہر چیز تھوڑے سامنے، کوئی میرے کیمرے کی نظر تو اوجھل نہیں ہے جناب، ہر چیز تھوڑی نظر کے سامنے جناب، سودے نصیبہ دے چیز تھوڑی چنگی دکھاواں گے ان شاء اللہ تعالیٰ، سودے نصیبہ دے میرے دوست چھڑ کے تو چیز چنگی ہوگی انہوں ویکھن بھی دل کرتا ہے، منہ کی بھی بولی ہمیں بال منہ پھڑ لو جی، دند پورے نے ماشاء اللہ چوٹی مجھ دے ہر پاسوں مجھ پوری ہے جناب، یہ تم دے دے پیا سونی تو ستھری مجھ، کسی پاسوں بھی مجھ کی کمی نہیں ہے، لام مجھ دی چنگی اور سونی تو ستھری مجھ، میرے کیمرہ مین صاحب تمہوں ایک ایک چیز بھی تسلی کرا دے آکاش کی نظر نہ دکھا دے، کوئی بھی جناب ہے چیز نہیں کہ میرے کیمرے کی نظر تو اوجھل ہوگی، کھبیا دے والے جنہ جناب لی اگا وانا اُنہ ہی مجھ کا پیچھا وانا ہے، ہر چیز میرے ویران دے سامنے، کوئی میرے ویران کی نظر تو اوجھل نہیں، ہر چیز میں تھی کرنی تسلیاں تھوڑی تسلیاں نے تھوڑے ویر دیا تسلیاں نے، تو کد کاٹھا والی مجھ جناب، نسل و خطا نہیں مجھ میرے دوست جڑے سمجھتے ہیں نسل، انہوں کے سامنے بزرگوں نے گل کریں گا۔ السلام علیکم جی، ڈاکٹر صاحب کی حال ہے جی؟ چاچا جی نام کی ہے؟ خیرا میرا شاہ محمد گجر، شاہ محمد گجر صاحب، تے گجر صاحب جی گلا کرنی صحیح کرنی نے کہ ماشاء اللہ ان شاء اللہ اللہ دے حکم بولا نے کر دیو جو اللہ نے حاضر ناظر کر کے اپنا گلا کیتی ہے جی، بالکل جی نہیں غلط کیتی تے اپنا سودا نہیں تو ڈاڑتا جی ہو جاندا اس ویلے، کیونکہ میرے ویر ویکھدے نے ریٹ نو بھی ویکھدے نے شے نو بھی ویکھدے نے، تسی شے دے مطابق ریٹ کرو گے کدی بھی نہیں اڑنی ان شاء اللہ، شے بھی چنگی لینی ہے چنگی جی، بالکل جی ہے بھی چنگی، بالکل چنگی ہے، یہ جا ہے چاچا جا پیار بھرے مل ہے، وہ پہلے میم دسن تو پہلے تھی دسنا ہے کہ یہ جی آپ وپار کی نماز، ہاں جی وپار کی وپار، اچھا جی اپنے وپار کی، یہ جتوں آپ گھر چو لئیے کہ کیونیں لئیے گھر چو ہی گھر چو پتریری سی، اچھا پتریری سی جن تو لئی انہیں کوئی دودھ کی گرنٹی، آپ دودھ کی بڑی گرنٹی ہے جی، کن گرنٹی یہ 15 تو 16 لیٹر ہے دودھ،
ਇੱਕ ਥਾਂ ਬੱਚੇ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਇੱਕ ਥਾਂ ਬੱਚੇ ਨੂੰ ਛੱਡ ਲਈਏ ਅਗਾੜੀ ਮੈਂ ਦੀ ਬੜੀ ਚੰਗੀ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਬੜੀ ਚੰਗੀ ਆ ਜਿੰਨੇ ਗਾੜੀ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ ਚੰਗੀ ਹੈ ਗਾੜੀ ਵੀ ਚੰਗੀ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਇਹ ਕਿੰਨਾ ਕੰਮ ਸੁ ਕੰਮ ਦਿਨ ਕਿੰਨੇ ਲੈਂਦੀ ਹੈ ਦਿਨ ਲੈ ਲੈਦੇ ਹੁਣ 4-5-7 ਬਸ ਇਹੋ ਕੁਛ ਹੀ ਹੈ ਨੇੜੇ ਲੱਗੀ ਖੜੀ ਹਾਂ ਮੈਂ ਬੜਾ ਵਕਦੀ ਬੜਾ ਚੱਡਾ ਹੈ ਘਰ ਦੀ ਮੈਂ ਵੇਖੀ ਭਾਲੀ ਅੱਛਾ ਜੀ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਵਾਕਈ ਤੀਸਰਾ ਸੁਬਾ ਤੀਜਾ ਸੁਬਾ ਹੁਣ ਸੋਣਾ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਪਿੱਛੋਂ ਪੁੱਛੋ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰ ਨਾ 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 ਆਪਣੀ ਹਰ ਗੱਲ ਦੀ ਗਰੰਟੀ ਹੈ ਯਾਰ ਥਣਾ ਦਾ ਚੱਕ ਹਰ ਗੱਲ ਦੀ ਗਰੰਟੀ ਅੱਛਾ ਜੀ ਨਾ ਛੱਟਾ ਨਾ ਫੁਆਰਾ ਨਾ ਕੋਈ ਸ਼ੈ ਵੀ ਨਹੀਂ ਅੱਛਾ ਜੀ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਮੁੱਲ ਹੈ ਆਪਾਂ ਉਹ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਆਪਾਂ ਲੈ ਲੈਣਾ ਆਪਾਂ 2,30,000 ਰੁਪਈਆ ਲੈ ਲੈਣਾ ਯਾਰ ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਉਹ ਜਦੋਂ ਕੋਈ ਆ ਗਿਆ ਭਰਾ ਉਦੋਂ ਜਿਹੜਾ ਕੋਈ ਕਹੂਗਾ ਮੁਹੱਬਤ ਕਰ ਲਾਂਦੇ ਨਿਹਰਾ ਹੁਣ ਇੱਦਾਂ ਹਾਂ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਇਹਦੇ 'ਚ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਹੈਗਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਹੈਗਾ ਛੁਰੇ ਆਪਣੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਅੱਛਾ ਜੀ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸਾਫ਼ ਸਾਫ਼ ਗੱਲ ਨਹੀਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਬੜਾ ਬੜਾ ਕਰ ਲੈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਂਦੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਬਿਲਕੁਲ ਇਹ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਦੇਖ ਲਿਆ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਜ਼ਰੂਰ ਕਰਾਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 2,30,000 ਰੁਪਏ ਮੁੱਲ ਕੀਤਾ ਹੈ ਔਰ ਹਾਲੇ ਕਮ ਸੇ ਕਮ ਕਿੰਨੇ ਦਿਨ ਲੈਂਦੀ ਹੈ ਚਾਚਾ ਜੀ ਚਾਰ ਪੰਜ ਦਿਨ ਲੈ ਜਾਏਗੀ ਦੋਸਤੋ ਹਰ ਚੀਜ਼ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਤੀਸਰਾ ਸੁਆ ਮਾਈ ਨੇ ਸੁਣਿਆ ਅਗਰ ਅੱਜ ਵਾਲੀ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਕਿਸੇ ਮੇਰੇ ਵੀਰ ਨੂੰ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਕੋਈ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਜਨਾਬ ਲੈ ਸਕਦਾ ਮੇਰਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ 0302-4029-6095 ਇਹੀ ਮੇਰਾ ਵਟਸਐਪ ਨੰਬਰ ਹੈ ਇਹੀ ਮੇਰਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਅੱਜ ਵਾਲੀ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਅਤੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਬੇਹੱਦ ਪਸੰਦ ਆਏਗੀ ਅਗਰ ਅੱਜ ਵਾਲੀ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਯੂਟਿਊਬ 'ਤੇ ਜਾਓ ਸਾਡਾ ਦੇਸ਼ ਪੰਜਾਬ ਲਿਖੋ ਨਾਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਨਾਲ ਬੈੱਲ ਆਈਕੋਨ ਦਾ ਬਟਨ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦਬਾਇਆ ਕਰੋ ਕਿ ਹਰ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਦਾ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਅਤੇ ਵੀਰਾਂ ਭਰਾਵਾਂ ਤੱਕ ਬਆਸਾਨੀ ਪਹੁੰਚਿਆ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਾਂਜੀ ਹੁਕਮ 2 ਮਈ 2024 ਇਹਦੇ ਨਾਲ ਅੱਛਾ ਜੀ ਹਾਂਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਇੱਦਾਂ ਦੀ ਗਰੰਟੀ ਆ ਆਪਣੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਜਨਾਬ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਕਹਿੰਦੇ ਨੇ 2 ਮੱਝਾਂ ਚੋਲਿਆ ਜੋ ਚੱਸਾਂ ਕਰਾਵੇਗੀ 2 ਮੱਝਾਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜਨਾਬ ਇਹ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਨੇ ਦੇਖ ਲਿਆ ਅਗਰ ਅੱਜ ਵਾਲੀ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਹੈ ਲਾਈਕ ਅਤੇ ਸ਼ੇਅਰ ਅਤੇ ਕਮੈਂਟ ਕਰਨਾ ਨਾ ਭੁੱਲਿਆ ਕਰੋ ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਮੁਹੰਮਦ ਜੋਏ ਨੇ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਅੱਲਾ ਨਿਗਵਾਨ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਇੱਥੇ ਖੜੀ ਦੀ ਤਸਵੀਰ ਬਣਾਉਣੀ